سائين م سدائين ڪرين مٿي سنڌ سڪار دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين مدو پنهنجي مد تي وريو نيٺ ورن پر نه عجيب آيا جن لاء اکيون روز ڦرن اچن ته عيد ڪيان هي پسي نيڻ ٺرن پوء سڄڻ سر گهرن ته گهوري ڏيان گهڙيء ۾. اسلام عليڪم دوستو جيئن ته اڄ دل چيو ته پنهنجي زمين تي جيڪي ڪجهه رولاڪيون ڪجن ۽ هي خوبصورت جيڪو منظر آهي توهان سان شيئر ڪجي يقينن توهان ڪيمرا جي آن ڏسندا هوندا ته هي سورج مکي جو فصل آهي سورج مکي جو فصل ڏاڍو خوبصورت فصل هوندو آهي هن جا جيڪي گل هوندا آهن پيلا گل هوندا آهن اهي جڏهن ٽڙندا آهن جڏهن پنهنجي موج ۽ مستي ۾ ايندا آهن ته هي جيڪو منظر جيڪو آهي ڏاڍو خوبصورت هوندو آهي توهان ڏسي سگهو ٿا ته هي جيڪي پيلا گل آهن اهي هوا تي جهومن پيا ڏاڍو خوبصورت منظر آهي سو دل چيو ته توهان سان هي منظر جيڪو آهي اهو شيئر ڪجي اميد توهان خوش هوندا ٺيڪ ٺاڪ هوندا پنهنجن پيارن سان ۽ جيڪڏهن توهان اسان کي ڏسي رهيا آهيو ته توهان جون محبتون آهن توهان جا پيار آهن يقينن سو اوهان سڀني سڄڻن جا لک ٿورا. مولا سائين توهان کي خوش رکي آباد هجو سدا سلامت.